نئیں حقیقت پیا سمجھدا اپݨی۔ نئیں حقیقت پیا سمجھدا اپݨی۔ پاݨی جاں سر توں گزرسی جاڳسی۔ واہ، واہ۔ نئیں حقیقت پیا سمجھدا اپݨی۔ واہ۔ پاݨی جاں سر توں گزرسی جاڳسی۔ ہک نشہ دنیا ہے، ݙوجھا زندگی۔ واہ۔ آدمی نندر اچ مرسی جاڳسی۔ آدمی نندر اچ مرسی جاڳسی۔ نئیں حقیقت پیا سمجھدا اپݨی۔ پاݨی جاں سر توں گزرسی جاڳسی۔ واہ، واہ۔ ہک نشہ دنیا ہے، ݙوجھا زندگی۔ واہ، واہ۔ آدمی نندر اچ مرسی جاڳسی۔ سبحان اللہ۔ میݙے ذوق پیمبری میں تے اے راز کھولیا ہے۔ واہ، واہ۔ میݙے ذوق پیمبری میں اتے اے راز کھولیا ہے۔ ہدایت دی طرف اندن شریف النفس جھئیں بندے۔ واہ، واہ، واہ۔ میݙے ذوق پیمبری میں اتے اے راز کھولیا ہے۔ ہدایت دی طرف اندن شریف النفس جھئیں بندے۔ میں لکھ ساجد پیمبر بݨ کے در در دستکاں ݙیواں۔ واہ، واہ۔ ابو جہل ہدایت ݙو نہ آیا ہا نہ ہݨ۔ واہ، واہ، واہ۔ میں لکھ ساجد پیمبر بݨ کے در در دستکاں ݙیواں۔ واہ، واہ، واہ۔ ابو جہل ہدایت ݙو نہ آیا ہا نہ ہݨ اندے۔ واہ، واہ۔ ایویں غزل دے چند اشعار۔ کئی وار تاں پا اپݨے در جھات ݙٹھی ہئی۔ واہ، واہ۔ واہ، واہ ساجد، واہ۔ کئی وار تاں پا اپݨے در جھات ݙٹھی ہئی۔ کہیں پاسوں کتھاؤں اپݨی کلی ذات ݙٹھی ہئی۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ کئی وار جو پا اپݨے در جھات ݙٹھی ہئی۔ واہ، واہ۔ کہیں پاسوں کتھاؤں اپݨی کلی ذات ݙٹھی ہئی۔ واہ، واہ۔ ہر ذرہ پٹی وات پیا ݙیہدے فلک دو۔ واہ۔ ہر ذرہ پٹی وات پیا ݙیہدے فلک دو۔ تھل آ کیا اول وار اے برسات ݙٹھی ہئی۔ ہر ذرہ پٹی وات پیا ݙیہدے فلک دو۔ تھل آ کیا اول وار اے برسات ݙٹھی ہئی۔ اور ایویں شعر عرض ہے کہ کیا خود کوں اڄاں تاݨی نوھی ڳول سڳیا توں؟ واہ، واہ۔ کیا خود کوں اڄاں تاݨی نوھی ڳول سڳیا توں؟ کیا لوٹ اکھیں وی کݙی کائنات ݙٹھی ہے؟ کیا خود کوں اڄاں تاݨی نوھی ڳول سڳیا توں؟ کیا لوٹ اکھیں وی کݙی کائنات ݙٹھی ہے؟ واہ، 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 واہ۔ اور اسباب کلہیپے دے جو پچھدیں کیا ݙساواں؟ واہ، واہ۔ اسباب کلہیپے دے جو پچھدیں کیا ݙساواں؟ سجھ نال کݙی تاریاں دی بارات ݙٹھی ہے؟ اسباب کلہیپے دے جو پچھدیں کیا ݙساواں؟ سجھ نال کݙی تاریاں دی بارات ݙٹھی ہے؟ ہے کون کیڑھے حال دے وچ کہیں کوں نہیں ݙسدا۔ واہ، واہ۔ اچھا۔ ہے کون کیڑھے حال دے وچ کہیں کوں نہیں ݙسدا۔ ہے کون کیڑھے حال دے وچ کہیں کوں نہیں ݙسدا۔ پہلے وی کݙی اتنی سیاہ رات ݙٹھی ہے؟ ہے کون کیڑھے حال دے وچ کہیں کوں نہیں ݙسدا۔ کیا بات ہے۔ پہلے وی کݙی اتنی سیاہ رات ݙٹھی ہے؟ اور آکھیمی جو سکھ نال ہے گزران تاں آکھیس۔ واہ، واہ۔ آکھیمی جو سکھ نال ہے گزران تاں آکھیس، سکھ نال کݙی کر وی ملاقات ݙٹھی ہے؟ واہ، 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 واہ۔ آکھیمی جو سکھ نال ہے گزران تاں آکھیس، واہ، واہ۔ سکھ نال کݙی کر وی ملاقات ݙٹھی ہے؟ اور ساجد ہے تیݙا جیندے ذمے موت ہے تیݙی۔ واہ، واہ۔ اچھا۔ ساجد ہے تیݙا جیندے ذمے موت ہے تیݙی۔ ساجد ہے تیݙا، ساجد ہے تیݙا جیندے ذمے موت ہے تیݙی۔ واہ، واہ۔ مسجود ملک اپݨی اوقات ݙٹھی ہے؟ ساجد ہے تیݙا جیندے ذمے موت ہے تیݙی۔ ساجد ہے تیݙا جیندے ذمے موت ہے تیݙی۔ مسجود ملک اپݨی اوقات ݙٹھی ہے۔ اے سارا ݙینہہ خوف دا، ہے ساری رات خوف دی۔ ہے سارا ݙینہہ خوف دا، ہے ساری رات خوف دی۔ کتھائیں ہے خوف موت دا، کتھائیں حیات خوف دی۔ الست توں اسیر ہے بشر دی ذات خوف دی۔ ہے خوف کائنات دا یا کائنات خوف دی۔ ہے خوف کائنات دا یا کائنات خوف دی۔ اتھاں کہ ہر عمل پچھوں کوئی نہ کوئی خوف ہے۔ اتھاں گزردے پل پچھوں کوئی نہ کوئی خوف ہے۔ اتھاں کہ علم فلم ہے، اتھاں کہ فکر جرم ہے، اتھاں کہ حق کلام دی زبان بے ایمان ہے۔ اتھاں کہ حق کلام دی زبان بے ایمان ہے۔ اتھاں شعور قید ہے، قید وچ مدام ہے توں عقیدے تے عقیدتیں دی ہک چھڑی ہوئی جنگ ہے، جتھوں شعور تنگ ہے۔ قید وچ مدام ہے توں عقیدے تے عقیدتیں دی ہک چھڑی ہوئی جنگ ہے، جتھوں شعور تنگ ہے۔ ایں جنگ دے وی رنگ ہن، ایندے پچھوں وی راز ہے۔ ایں جنگ دا فریق ہر ازل دا رنگ باز ہے۔ اے جنگ ہے جنون دی، ایندے وی ݙو فریق ہن۔ اے ݙو ہزاراں خواہشاں، ضرورتاں تے حاجتاں، او ݙو ہوس تے حرص ہے، ٻیا سوا سہولتاں۔ اے ݙو خوف، خواہشاں اے حسرتاں نہ بݨ ونڄن۔ او ݙو خوف جو کھسیج نہ ونڄن سہولتاں۔ اتھاں کہ فرد فرد کوں کوئی نہ کوئی خوف ہے۔ تلاش ہے امان دی، تہوں مسیتیں، مندریں تے چرچیں وچ ہجوم ہے۔ مگر اے کوئی نی ڄاݨدا جو ڄاݨ کے بݨایا ڳئے سماج چدھار خوف دا، ہے مذہبیں دے پیشوائیں دا کاروبار خوف دا۔ ہے مذہبیں دے پیشوائیں دا کاروبار خوف دا۔ تیݙے اوں خوف دے تصوراتی کارخانے دیاں وی چابیاں ہلیندے ہن۔ جیکوں جہنم آکھدن، جیندا ایں دنیا تے کتھاہیں وی کوئی وجود نئیں، جیندا ایں دنیا تے کتھاہیں وی کوئی وجود نئیں، جیندا جو ایں جہان نال واسطہ نی تل جتی۔ اساکوں روز پیش ہے، ٻیا ہے ساکوں خوف اوندا جیکوں تیݙا خوف ہے۔ بس۔